اوست احوال، 12 نومبر 2020۔ مروچی اوست ویلفیئر آرگنائزیشن پسنی ءِ سنگتاں چر بندر ءِ کماش ءُ ناکو آئی ءِ لوگ بانک اوست ویلفیئر آرگنائزیشن امارت ءِ باسک حاجی عامر اسلم ءِ روان داتگیں کمک بزاں 45,000 کلدار زر سر کتگ انت۔ یات بہ بیت کہ آیاں 3 ماہ ءَ پیسرا وتی یک سوشل میڈیا ءَ یک تامرے کمکی جوڑ کتگ ات کہ آ بزگ ءُ نادراہیں کہول ءِ مردم انت ءُ لاچاری ءَ وتی قوم ءَ چہ کمک ءِ لوٹ اش کتگ ات ءُ الحمدللہ بلوچ راج ءَ شریں وڑے ءَ آیانی کمک کتگ ءُ اوست ہر وہد ءَ وتی بزگ ءُ نادرسیں مردمانی کمک ءِ واستہ ساڑی انت، کجا ہم بے لوہم، بلے وتی گریب ءُ تنگدستیں مردمانی کمک ءُ مدد ءَ چہ اوست ءِ توجیل ءَ کنگ لوٹیت ءُ اوست ءِ داتگیں جہگیرانی نمبر یا آئی ءِ اکاؤنٹ ءَ تچکا رہوت بکن۔ بیائے نوں ما ءُ شما گوش داریں ہمے واجہانی گپ ءُ تراناں ءُ آئی ءِ لوگ بانک ءِ خیالاتاں۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ مام جان دشتی ءِ وتا آئی منت واراں۔ مام جان دشتی ءَ مئے واسطہ 45,000 زر مئے واسطہ راہ داتا، آئی را اللہ مدد ببات ءُ ایمان ءَ بدیات، چکانی مراد ءَ بدیات۔ مئے واسطہ 45,000 راہ داتا۔ شما بشکنے مردماں، ہلار وارے مردے کہ مئے یاتاں کپتا ءُ مئے ترانگا کپتا۔ ما شمئے کس ءُ براس ءُ مئے ترانگا مدام بکپے۔ ما دا کپتگ ءُ بزگ ءُ پیریں مردے لنگیں۔ من لنگاں، مرد منی کورے ءُ من لنگیاں۔ مئے ترانگا مدام کہ مئے براس ءُ کش شما، ما دا گژنا مرگ بوتگوں۔ مارا ہچ نہ بوتگ، ما زاناں چواں کنوں، چواں مہ کنوں۔ مارا ہچ آرتے نیہ، شکرے نیہ، ما بروں دکانا بگروں، زرے نیہ دکانا بگروں۔ ما مام جان دشتی ءِ واسطہ رہاتا، منت وارا مام جان دشتی ءِ۔ اللہ مدد ببا مام جان دشتی ءَ، چکانی مراد ءَ بدیات۔ مام جان دشتی اے جہان ءُ آ جہان آباد ببات۔